Ami Sami Ben Mansour في l'instant digital. L'instant digital. مرحبا سامي. Nice pour l'invitation. سامي كان قبل شيء تقدم لنا روحك. Alors, Sami Ben Mansour, je suis consultant dans le domaine des ressources humaines et je suis depuis quelques années expert dans le digital et en particulier dans le digital appliqué à la gestion des ressources humaines. باهي très très bien. اليوم على شنو باش نحكيو سامي؟ Alors, اليوم باش نحكيو على des idées, des concepts عندهم علاقة بالديجيتال باش نحاولوا نفهموا شنو هو الديجيتال بيان سور، باش نحاولوا نفهموا شنو هي لا ترانسفورماسيون ديجيتال. ومن الاول بالكل فما حاجه مهمه معناتها بالنسبه لي انا هي الفرق ما بين لو نيميريك اي لو ديجيتال. داكور. هما سو سون دو تيرم يقربوا لبعضهم لكن ما عندهمش نفس المعنى وبرشا ناس يلصقوا فيهم لبعضهم. جوستومون يقربوا بعضهم ياسر. تو انت يقول قائل علاش ليميسيون نتاعك ماهيش مسميه جينيراسيون نيميريك علاش جينيراسيون ديجيتال فما ان فهمتني. صحيح. دونك اذا نحاولوا نفهموا معناتها شنو النيميريك. كانت تفكروا dans les années 90 كانت الموسيقى نسموها sous forme de fichiers MP3. C'est des fichiers numérisés. C'est-à-dire qu'en fait, on est passé de la cassette, les support analogique, des bandes, on est passé au numérique, donc une musique qui a été numérisée à partir des cassettes. Le support n'est pas le même. ما نتعاملوش بفرد طريقه مع لي فيشي ومع الكاسيت. لي فيشي نجموا لي تيليشارج من الانترنت. تفكروا ليبوك تاع نابستر. حسره. فوالا حسره. ça ne nous rajeunit pas. donc كنا نتيليشارجيو الموسيقى. ما شنو كنا نجموا نعملوا بها؟ كنا نجموا او ميو نحطوها على الاورديناتور نسمعوها، ولا من بعد جاو لي ليكتور ذوكم دو ميوزيك نيميريك نحطوهم ونسمعوهم با بلوس معناتها au niveau de l'interaction مع الموسيقى. Pareil pour les photos. Les photos, donc on a l'appareil photo argentique, اللي هو analogique. نعرفوا كيفاش développement تاع تصار في laboratoire. وفما l'appareil photo numérique اللي جاء à l'époque بدا يخرج. بون تمشي لي فاكونس ولا تمشي لاي بلاصه تاخذ تصاور تيليشارجيهم باليو اس بي على الاورديناتور تتفرج فيهم او ميو تبعثهم بار ايميل العباد تعرفهم فهمتني. هما بدهم يتفرجوا فيهم. توجور انتراكسيون ليميتي. L'autre aspect de numérisation, c'est la vidéo. Quand la vidéo sur bande, cassette, Betamax, VHS. On بعد la vidéo elle est numérisée ناخذوا بالوحده باللي كاميرا فيديو ناخذوا لي فيديو نتاعنا كيف تيليشارجي على الاورديناتور تتفرج فيهم. Interaction très limitée. Ça c'est le numérique. C'est-à-dire la transformation d'une matière, ça peut être la musique, ça peut être le son, ça peut être la vidéo, ça peut être le texte aussi, le texte qu'on a نكتبوه بيدينا ولا نكتبوه على l'ordinateur, c'est un fichier numérique. Donc le numérique, c'est la transformation d'une matière analogique vers une matière numérique et ça s'arrête là. L'interaction est extrêmement faible. شنو هو الديجيتال تو؟ شنو هو الديجيتال؟ شنو هو الديجيتال؟ يعطيك الصحة. الديجيتال هو انك اليوم باغ اكزومبل كي تاخذ تصويره وانت قاعد في بلاصه في الفاكونس في دارك تتفرج في ماتش اتسيتيرا تحطها على ريزو سوسيال فيسبوك انستغرام لينكدين تيك توك اتسيتيرا اتسيتيرا سي اون فيديو سور تيك توك تويتر. à partir du moment اللي انت حطيتها على الريزو سوسيال هذيك التصويره ما عادش انت ان تابارتيان بلو. Elle a été appropriée par d'autres personnes. شنو باش يعملوها؟ باش يتاغيوك في وسطها ولا تاغيو ريحهم في وسطها. Ils vont la partager هما بيدهم. دونك باش تهرب تصويره تولي في بلايص اخرين اللي انت بيدك ما تصورش في بالك شنو البلايص هذوك. Ils vont la liker. Ok. Donc une communauté va s'approprier la matière numérique et va peut-être même la transformer. Ok. هذا بالنسبه للتصاور. بالنسبة للفيديو صارت ريفولوشن كبيرة dans les années 90 هي l'arrivée de YouTube اللي هو en fait YouTube أول ريزو سوسيال. bien sûr. Voilà. Donc العباد بداو يحطوا شوية في لي فيديو نتاعهم personnel فهمتني. Ça peut être des astuces pour réparer quelque chose, ça peut être عباد يغني. Ça peut être des recettes, ça peut être des recettes, n'importe quoi. تحطوا على ريزو سوسيال. Donc اللي صار انه العباد ولاو يلايكيهم يكومونتيهم
حاجة مهمة ياسر. Toute une communauté a commencé à apparaître autour de cette matière-là, les vidéos. Donc, يتلموا عباد, par exemple, autour de l'amour de la pêche, par exemple. تلقى des groupes كاملين ou des chaînes كاملين يوتيوب يحكوا على la pêche, والعباد يبارتاجيو les vidéos على la pêche, etc., etc. Donc, هنا l'interaction بدأت تكبر. والinteraction هذيا خلت أنه le fait que cette matière soit diffusée dans les réseaux sociaux تولي معناتها هي الماتير تولي ما عندها حتى علاقه بالماتير الاولانيه اللي كانت جوست نيميريك. دونك حكينا على التصاور, حكينا على لي فيديو, الموسيقى كيف sur des réseaux sociaux aujourd'hui. Donc en fait finalement شنو الفرق ما بين النيميريك والديجيتال؟ النيميريك il est localisé موجود على support, peu d'interaction, قليل عباد يشوفوه. والديجيتال سي لابروبرياسيون تاع الناس الكل نتاع الماتير نيميريك على دي ريزو سوسيو. دونك فينالمون الفرق ما بين الديجيتال والنيميريك سي كو النيميريك يتحط على ريزو سوسيال اللي كومبليتمون ترانسفورمي هو اللي ديجيتال, سي لو ريزو سوسيال و لو ريزو تو كور. هذا هو الفرق فينالمون. Très bien. Donc j'espère que الناس فهمت الفرق ما بين ce qui est numérique et ce qui est digital. شنو هي الحاجة الثانية حبيت تفسرها لنا اليوم؟ Alors حبيت نحكي شوية على la transformation digitale. La transformation digitale. Voilà. Alors اليوم نحكيو ياسر ساعة على ديجيتال, وداير فما الإشكالية نتاع الديجيتال حتى لتوا سي ان كونسيبت ماهوش مفهوم ياسر, معناتها اللي غالفودي برشا عباد يحكيو على ديجيتال وهم يحبوا يحكيو على النيميريك, ولا يحكيو على النيميريك وهم يحبوا يحكيو على الديجيتال. حتى dans les conférences, etc., peu de gens maîtrisent ce concept qui est très important. Alors, qu'est-ce qu'est la transformation digitale? Au niveau de, surtout des entreprises, mais aussi au niveau de la vie de tous les jours, on assiste à une tendance lourde, ce n'est pas un effet de mode, اللي برشا شركات قاعدين يبدلوا في les process نتاعهم, في les pratiques نتاعهم, في المانجمنت, pratique technique, process technique. واللي يبدلوا فيهم ils sont en train de les digitaliser. Parce qu'ils n'ont plus le choix راهو de toute façon. هكا ولا؟ Bon, ils n'ont plus le choix صحيح, mais en même temps كي تبدا فما طريقة جديدة نوفاتريس اللي تسهل لك معناتها التعامل في المؤسسات, تسهل لك le fait de commercialiser ton produit, etc. Bah, il faut l'adopter. On gagne à l'adopter. Voilà, يعطيك صح. ناخذ exemple simple, فما des entreprises totalement digitalisées كيما Amazon par exemple. تمشي تشري كتاب من مكتبة commandيه من عند Amazon, ça c'est des entreprises qui fonctionnent sur un mode digitalisé. كيما Alibaba, le grand portail معناتها e-commerce في الصين. وفما des entreprises يستعملوا الديجيتال même si elles ne sont pas totalement digitalisées, كيما شركة اسمها Under Armour, ظهري معروفة l'équipementier sportif. l'équipementier sportif هذا Under Armour شو يعمل؟ عنده ابليكاسيون نتاعو موجودة على سمارت فون نتاعك كي تجري ياخذ دي دوني على كي تعمل سبور ولا حاجة, ياخذ دي دوني على الهيلث نتاعك, على السانتي à travers les smart watch etc. يعطيك صحة. وتحط انت il t'invite à mettre les données معناتها diététiques نتاعك, اش تاكل etc., les calories que tu consommes etc. وهو من بعد il va concevoir, الشركة Under Armour, elle va concevoir des produits qui sont adaptés ليك انت. قبل كنا نبيعوا مريول باغ اكزومبل ولا شورت ولا ما نعرفش انا جورد للعباد الكل, توا فوالا كنت تعرق برشا باغ اكزومبل يبيع لك مريول اللي يشرب العرق, فهمت, خاطر يعرفوا لي انت تو فورني اني فوق. ما يعرفش منين تعرق بالضبط بالكدا دونك بو امبورت منين تعرق, المهم هو المريول ظاهر لي حسب رايي. دونك انا ديما فما اكزومبل ناخذ سامبل ياسر باش نحاول نفهم شنو هي الترانسفورماسيون ديجيتال. هو انك اليوم كان تمشي باغ اكزومبل ان امريك دو نور وكندا وزيتازوني, تلقى لي زاجونس نتاع البنوك ماشيين يسكروا, واحنا نقول قال احنا في تونس نفرحوا كي نحلوا اجونس جديده. هما لا ماشيين يسكروا لي زاجونس. علاش يسكروا لي زاجونس؟ هي تو كي تدخل في اجونس تاع بنكه شنو هما الخدمات الاساسيه اللي تلقى؟ باش تجبد فلوس, باش تعمل فيرمون, باش تعمل دوموند دو كريدي. هذم هما الخدمات الاساسيه. توا الخدمات الاساسيه هذوما ولينا نجموا نعملوهم نستغنيو على الاجونس. اوكي كيفاش نستغنيو على الاجونس؟ افيك لابليكاسيون ديجيتال
tu peux faire un virement à partir de ton application, peux même faire une demande de crédit à partir de ton application. En gros, c'est la transformation digitale, transformation des process, traditionnels حتى le digital. Merci beaucoup Samy على les explications هذوما. احنا ان شاء الله notre rendez-vous يولي ان شاء الله كل جمعه l'instant digital باش يجي بحذنا وتفسر لنا beaucoup de termes هكايا تكنيك اللي برشا ناس ما يفهموهمش ولا ما عندهمش المفهوم الصحيح نتاعهم. pour plus d'infos على المود du digital. Let's listen brand new sound from